دنزا ہوستے بالتا نوشتکار اصغر ظہیر. دنزا ہوستے بالتا ماہینے چا بالا چا لوگا دراہگو روگا آمناگن جنکاں چو نشار نوکو وسو گنوکا شاتو غلط کہ شر رہی سنٹ چا میں سرا چٹت چک نیاری بس وار تو وپسیت نہ روو دمے استیں نہ کہ دگا سنچ دمی نیمگا بالا چا اناگتا یاتت کہ آئیا چو ساہا دوستیں جنے بودتا اصلا بالاچ سارہا انچو گوت لچیتا کو مان پتا تکت کہ آئیا جیڑا کو حیال کنگ ہچ موہ رسگا نہت آئیا کوہنے اوشامیات آئیا بالا چا اپس و تاپ تام کت بالا چا جنجال بوگ ازکار نہت سارا منی جان نو ایدن اندگ باسیں آئیا سارے گردن چکی تو گشت کجا روگ لوٹے سارہا وتی سرجم بالاد آئیا سر یالدا تو آئیا بوچنانا جست کو واتر وتی میتگا بالا چا وتی دست آئیا سرینا مان پتاہانا گشت ارجا کے روے من گوتی دنزاں گونا سنگی سرا تلاری ساہگا پھلیے کشا یا کوئی سرا ٹپی بندے منتے ساہگوں بستگا سارے دل پہ آئیے اولی جنینا کہ ہنگا ندستگتے سکی نگدارت بلے ہی آئیے چال بازیت کہ وطا ہچ پدر کنگا نہت بالا چاہیے دامے چمگا کب تگت سارہا انچو کتگت کہ ماہینے کمیے مارشت آئیے اچ وڑا بوگا نہت وادے آ واتر وتی میتگا حد کا دا بالا چا ماہین ندیست آئیا وتی مات جس کت ماتا یکیا دہ پر کت کہ تئی نازین جنین آگوما دعوا کو تک ما تئی چارگا حد کگیں آئیا وتی پت لوٹائیں تگو پتے میں سرا اکدگی للے کی کشتا آئیا میں پروا نیستا بلے وتی ہی نادرائیں ناکو بچارے تھے آئیا وتی چپیں دستے موک راستے پنجگے دلا ہیر کو تو چیزیے قصاص کنگے ڈولا چپیں دست یک کو دور انداگو راستے دستے کو مکہ سوریں تو گشت اصلا بالا چے دلا بودتا کہ آ مائینا وتی سورے بابتا حال بدا بلے آئیے ماتا ہمیں تورست کہ چوم بیت آ بالا چا بے بجینیت ہمشکا آئیا بالاچ تسلہ داتگت کہ ماہین منی چکیں من آئیا وات سرپت کنا و تسلہ دیا شالا ہا میں دردہ سرپت بیت بلے چوش نبود آمینہ دل پا ماہینا بغضو کینک دارت بالا چا ماہین سرا ربالی رادات کہ تو منی رضا بید منی لوگ یلت داتک بلے ترہ ہنگت منی لوگا او منی دلا جا گئیں تو منی بن مالے پیا من ہگا سور کتک من وتی زندگی مستر وطا او مذہبہ ہوں سے سور اجازت داتک من ہگا تی حق کو مز نداتا گوڑا تو گلہ وازار بگو ماہینا بالا چے ربال پسو کوت کہ ہگا ترا منی پکارے وات ہمیدہ بیا منی لوگا وتی آسا بطوسو برو منو آ لوگا نش نکنا بلکہ تی بے پار زیانہ برو بالا چا آئیے پسو نفہمت کہ چونے بے پار زیانہ رو نو ماہین صدقت کہ آئیے اوستے کشارہ زمین ترکے تک آئیے حسابانی روچ سرجم بودتگتا بلے حساب نیا ہگایتا شالا گولیاں وتی کار کو تک ماہینہ سجائیں گام شمشتا او دلا وشیانی گلباگ سنبہیں آئیے چا پتا زر زور تو کراؤ باڑا کت گو ماسی ماہاتونا شارا ڈاکٹر گا وتی تپاسگا شد الٹرا ساؤنڈ ڈاکٹر مردینیت الٹرا ساؤنڈ جنین ڈاکٹر نیستت پمشکا آپا ازار ناواہگی و نادلکشی و ترسو لرز راضی بود ڈاکٹر ہی وشی آلا اسک گلا بال کت کہ ترہ چکستے آئیے ڈاکٹر دیما سک گریت ڈاکٹر حیران بود کہ باری چیا گروا گائیں چک و سہدارے وشی و زندے مستریں پیشوں کیت چک بیت اچ سہدار گلا بال بیت اے بلے گروا گائیں تاو زانا سوریے نئے ڈاکٹرہ کو شکی نگاہاں جس کو من سوریاں بلے سوری جنوزامیاں آئیے گوتی گوشانے پلوا عرص بھکوتا اس کگاں دارانا ڈاکٹر حیران کو چھپیں تو
تو ادا کرسی سرا بنند باریں وتی قصہ بیار ڈاکٹر گزابی کازمان کاریات گو ہی گپا آئیے گوشے پولے چت آئیے 2 ماہ بیت کے اچ آزماک نوشتہ نکوتگا مرچی گوشے آئیے بون گپے رسگاہت پمشکا مائنے دلے گپانی گوشدارگا ہدوناک بود تئی مردہ تر یلدا تک یا خدا مکا ہا بیرا ان ڈاکٹر صاحب ماہینہ کے چکے مستا کے گرگا پت چا کرسی سرا پادت تگت ڈاکٹر گزابی کے گشگا پت پدا کرسی سرا نشتگت آئیے ڈاکٹر گا پشتا پت چا آئیے دپا پچگپ تو آموش کنائیں او پدا وتی سجائیں قصہ حاران بود ڈاکٹر گزابی کا کلم دپا ہت تو گوش دارگا ہت گوڑ سرا ہا سک سنگین بود تگت ہا جیڑگا ہت کہ وتی نوکیں آزما کا چکو جا بندات بکن کہ 2 ماہ پد آئیے جوانی بونگا پہ 10 کپ تک بالا چا مائنے پسو اشکنگا پد وتی سواس پادا کتان کہ ہا وط روت سارہا باس پی چتاب داد او باچ کو جت کہ بائدیں ارپا پالاما مروت بلکہ پالام پا حراب آئیت بلے بالا چا یکی ہوں گوش نداشت و گوشت کہ آ شپی نائد سارے چم رجنا بودتا کہ مرچی شپ آئی ہوتے بالا چے دراہگا پاد آیا وتی دب ترپشو تلک کنانا ترو آمینہ گوشت کہ آکا میں وتی دزگوار سوزین لوگا روت سوزین کے شمساتون نے نماسگا اور شمساتون نے مدام وتی ہمرائی آس کی بیٹا بڑتگت گو پمش کا سارے دزگوار بودتگا تو آئی ام حیات برو شنکو بلے دیر مکان تروا پورے شنک کے سارے سراجت سارہا وتی سبزی سوٹ کے گولو ٹیکو تگت چکت وتی ہامگی چمانا سورمک کت وتی دیم کے جائے جائے رام و لپت میک اپ کت وتی لنٹانا سرکی مالے تو ناکنانا ناکنی رنگ جت وطارا وشبوئے مشت سرو چادر بود تو دیم پا شمساتون نے لوگا آکے شد پدا جہل بیگہا واتر رکت تچ کا تچ تروے گورا شد آئیارا بگلے کت ہنگو آنگو مسکا پالشی جت پیشانی بوسک دا تو گوشتے اما منا پہلکان کے دیر بود پرچا کے سوزے نے دگل ہتیں دزگوہارت کگر آہاں منا داشت اننا منی چک پروانیز چوبیت انسان جانے گوشتا نوار چھونا ہے ترو سک زہرہ پر رات کے صوبگی زالا نو آتر کتگ بلے آئیے گو تروا چوشی روشتا آئیے زہریں دل موم کت بلے آئیے تروا چھ سماحت کہ انسان جانے گوشتا ہوں وار اگا سارہا وتی جانے گٹ پات کگیں ٹاپ پیش داشت بکتینا گڑا آئیے باور بودتگا ای سارے زبان شرکنیو مردم نرم کنگ ربک آشنائیت کہ آمینہ زہریں دلی وشان کو آئیے سارے سرا گو مہر دست مرزانہ آئیے توصیف و ستا کو مردم ہمیشہ گشاں بچار چونے وشی روحی اداہدات سارا ماہینے پلنگے کنو آیا وتی کو تگے سرا دل پلا پوپت مرچگے روچے رنگ رنگی ندارگا ما حیالا سیل کنگا لگے او بیبگرے سرا آیا سک کندہ گاہ گاہت کہ سک جوشا کب تگت او اب سے تاچگا پیش وتی بارے دور دا تگت ستمبر گڈی ہب تگت موسم نہ سک گرم تو نیک سرد درنیا میں موسمت کسی کے ڈننا وپسگیت آ ڈننا وپتگت او کسیا کے بانا وپسگ لوٹت آ بانا وپ سارا چشک نوکت کگت بزا ہنگا ہائیا مائے سرجم نہت پمش کہا بانا وپتگت اگا سک گرم دتا گڑا ہاں درو دریک پچ کو تگا آمینہ گو وتی جنوزا میں جنکا ڈننا وتی بانے دیما روتی تحتانی سرا وپتگتا بالا چے پیتو آئیے جنے چکیں گوہار کے نو مزن بودتگت اساس 32 سالہ سرا بلے آئیے گوہار سببا کس آئیے سانگا نیا ہگاہت آوتی نادرائیں پتے پانگیت کہ پتے بانا وپتگت پرچکے آئیے بڑو سرے مشکلت برے ڈننا و بیارے بانا گہتے رمیشیں کہ بلے یک پارگی بانا وپتگ پگواتے رائے پچکنگا آئیے بانا را پشتی نیمگا ہوں دپی پرکنگ بودتگت کہ گواتے دیمو ہادیم بی بی چوناہا گواتے را پچ بی بیت بان وش بیت
ہمیں روچا کہ بالاچ ماہی نے لوگا شتگا تو گشتگا تھی کہ من شپا نیا ہاں سارہا گالی چتگت او بیگہا شمساتن نے گراکانی دلے وشکانگا شتگت او دیری کتگت ہمیں شپے نیما آمنہ کے نیموابت گشتے ہائیے حیالا یکی لوگا ہت کو دروازے کے توار ہم پا کلائی ہائیے گوشاں کب بلے واب ہائیے سارا سربارت ہمشکا پادت کی نکو تو پدا واب کب دمی نیمگا بالاچ ماہینو آئیے پیت باز سرپت کنگے جہد کو تا او ماہینا راہ آرگے بازی سرو پاد جت بلے ماہینت کہ ہودا اشتا تگت او دست جانا جنگا نائے لگا ہت ماہینے یک کنتی و ہمیشت کہ تو پرچا منا حال نہ داتک من زانا پسے بودتگا کہ تو منوتی بنجاہا بستک من تی زندے وشیو سکیانی امراہاں بلے تو منا کدے بچی ہم نلے کے تک دمی ہمیں کے اگا ہائیے جانے گپتگا تا شر رہیں جانے بگپتے نو چپیم گو ہاں دار دستا یک جا بھی تو وتی دامنا پولنگ بکا چوشیں مردم سر ہچ بیسا نیست وتی کار شر کنائنگا ماتے چاروگیا و محتل نکنا باندھا روچ منا بہتا میں بجان بزا من زندہ رضوا بزا من پا بون نبوتا منا ماتا نیاو ماہین منا ماتا سک نگے گپتگت کہ اگا تو سور مکنے تا منی شیرتے جانا حرام باتا من میرا منا قبرے ہیردیا گا ہوں میا اگا حد کے قیامتا منی تحت پادگا بندوق باتے نو تو وات اندازک بجان کہ یک ماتی گوتی چکا دا ای حدہ رو تو سر بیت گوڑا پا نشارا ہوں ارچی کت کا منا ہمیں ترسا مان پتا تگت کہ ہاتھرا دگا گب چلیا دور مدیاں ہمشکا منی راہ گرک کو تگت کہ من سور بکنا بالاچا وطیو ماتے درنیا میں بودتگی باوستانی بابتا آسر پدیدار ترا ای سمان ایستے کہ من چنچو بزک بودتگا تلوسے تگا دم پساحت تی ماتو گوہر جس کو تگا بلے گوشے درستان سوگند و آرتکو روچک داشتک یکی دلا حرام بے بات کہ ہچ کا تھاب و آرتک مرچ دگرانی دپا سی بودتگا کہ تو سور کو تک گوڑا تو زانے منی دلا چیک بستک جنین دلا کے یکبری تھاب و آرت گوڑا پدا باز مشکلیں کہ آتاب در بیاں ہاں ماہینے دلا ہوں تاب وارتگت و آ بالا چے گپانی سرا اچ وڑے رازی نامگا تیار نہت شر ریں ارچی بودتگ و بودتگ نو بیا روی لوگا بالا چا آئیے دیما وتی دست بستا بلے ماہینا گوشت کے نم منا ہا لوگا جاگا نیست دراہگے وحدہ ہو تی ماتا گوشت کے روگائے بلے پدا تر ای لوگا جاگا نبیت نو تو وط بگوش من چے بکتی تی ماں تو مردم و ہچبر ملامت نبا ارچی بکنا گپ ماہانی منو آ لوگا ہت نکنا ترا ہرچو حدہ منی پکار بیت ترا ہرچو حدہ کہ منی گیر زورا چونا ہنو ترا منی گیر نزورا کہ ترا نوکیں تامے رستک بلے پدا ہوں اگا برے برے ترانگا کپتے گوڑا وط ہمیں دبیا اگا دم برتے وتی مستر وتے من وتی لوگا نشتگا ماہینا وتی گڈی گپ آئیے دیما ہیر کو شہریں تو میر مولادات گشتک کے من نہ لوٹا آئیے بے پار زیان بی بی من زانا چھونے بے پارے کنگا ہاں کہ گوتائی آہگا منی بے پار زیان بی ای پسو منی گورا نیستی اشیے پسو تر ہاو کے وحد وطا ماہیں منی گمانا نبوتا کہ توچو بے حاجت بے بالا چا چونہا ای گپ جنگی نہت بلے چا آئیے دپا درد من بے حاجتی کنگا ہاں تاو نزانے من بے تو آپ انچے روز چونگ وازیں تگا یکی و من نزان تک کہ تو کجاو بے بلا چونے ترا ہی سما ہستے واکی سادو بارگے تو ہنگا منا ملامت کنے وتی سینگا دست پرکا بچار کہ تو چونے کارے کو تک تاو ہنگا منا داد بھی دے کہ من ترا زورگا ہاں بس آ لوگا نیا ہو ننندہ ماہینا چپیں دست دل بندے سرا ایر کو تو گروگی ہی گپ جتا بلے ماہین بازینا دو سور کو تگو دوئن جانش یک پارگی لوگانا درست یک نبا ہر کسی وتی تبے بالا چا شپ امودا گوازیں تو صوبہ کو ناکامیں دلے پدا وتی میتگا واتر بود ہاں بارے حالاں بدے وتی لاڑو کے جانے خوجیں
منی حیلہ دروازے کے دا پہنچتا تک کے پیدا کی بائدی من آئیے دیما بروان کے جنے بوتی و تی لوگی یالا نداتگت اگر لوگی یل داتا گوڑا تو کے رندے شتگتے آئیے نہ باید کے طرح اشکا رہ بداتی سارہا وتی روتا گیر داتگتا آئیے وطارہ ہیدمو آدیما سورین وتی گردن ڈننا کشتو پدا توکا ہاور بروان ہوں برزو جہل کتاؤ بالا چارا سوچا کے شگان جل مرد جنے دمی ہو دائیں اگر سجدگ روا بوتی منترا سجدہ کو تگت سوچ چشن دار دستیں جنینا بیا شنکوں سارہا وتی دوئیں دست پا ہائیے ہمبازگا پرحشانتا سارے گڈی گپا بالا چاچو پلیتگا آس برتو ہائیے دستا مان برانا پلنگ سر شتو نشت دیمیچا زہرا سہرتا رہے مرچی پت پا ماہینا چشن دانک چا دپا در نکنے سورا پت ای آئیے اولی رندت کہ سارا سرا چو برانس گپتگت او سارہا او وتی گوٹو گلو ماچتا گریوانا گشتے ترا ہنگا چمن ماہن دوستریں او تو منا ہیو کا پوتی آسے توسگا دوست دارے کہ حال عزتا من ترا دیا مائنے دات نکا تو منا پمشکا گپتا کہ ترا پشپت بھی مائن سانٹے بلے من کمینی مرگی نیا کہ بس ایک دیا و تی مطلباں پورا کنا شما مرد سکے مطلبیت نو سارا پر چاند آیا وتی رنگ پیش داران خود شپا سارہا وتی نپاد بنا پچکوتا وقت آیا بالاچ وتی جانا جنگ نشت بالاچا واسکوت بلے سارا وتی زد سارا اشتاتگو گوشگاہت کہ برو مائن تر شتر گور کا منی بازار چیئے انچکی گپے تو منی سارا چو برانس گپتگے گوڑا دیما چونکنے سارا منا پہل کا من آوہدی گرم بودتگاں تو ٹوک دیاک بنا کتگ بلے سارہت کے ہودا اشتا تگا دا سے شپا ای جیڑا چو شلکشان بود اولی برا بالا چے دلا پشومانی ہاس للک دیا گا لگ دے نو سارہا وتی ڈنگ جنک بندات کتا یک بری و آیا حد کو بالا چو ماہینے درنیاما دیوالے مکنگے جہدے کو آیا بالاچ گوشت کہ نو فیصلہ بکا مناظورے یا ماہینا نو بالاچ دیما دور آئے تھا آیا ساہتی آموشی پد گوشت کہ من شمارا ہر دکا زورا ہننا داو نبید دو کارچ یکی جبتا نبید یا مناظورے یا ماہینا من ترا زورام بس نو بیا پلنگے سرا آیا پا بیزاری گوشت سارا پلنگے سرا ہاور پدا ہما جمبرانی گرندو گرو بلے سارا ہیو کا پرے گپا پدا نبود آئیے گشتو آگا مناظورے گڑا ماہینے گورا مارو سارہا وتی لنکوک آئیے دل بندے مدانی شما چکر رینانا گوشت او وتی دپو دیمی چکسانے چکا کتا ماتا بالاچ یا کنچی رہستری اوشتاریں تگت کہ بالاچ ایرانت آچی بکا یکی سارا گو وتی دراجے للے کو چال بازیو شیواریاں دمی نیمگا بزدگو سادگی ماہین بزن گور کو تولگ چیزی وحدہ بالاچ پا سارای دلے رپینگا ماہینے گورا نشد ماہینہ بالاچ چک لاپاہا تو ہمو کب تک ڈاکٹرو بنداز کد چک نزورت پمشکا ہمو کب تک سچن لوٹگاہت آیا وتی پیت گوشت کہ منا گدوچگی مشینی بگر بدے من بازارے گوداں پھر جانا وتی روچاں تیلاک دیا دا کہ تئی سرا بوجائے مبا بلے پتا گوشت کہ چوک اجبر پتے سرا بوجا نبید من وحدہ ترا لابدات کتاگ نو ہم چونے زور نیا کہ ترا لابدات مکانا بلے ماہینا گر بست کہ نا منی وحد گزگا نائیں انچو جیڑگو پریشانی گہتری کہ وطاگو مشینہ مولما بکنا گوڑا آئیے پتا گدوچی مشینی گپ تو آئیے رداد آئیے بازارے گود پھر جتاؤ پتے بوجا کمی سبکتر کتا لینے نبوہ کے سببا آئیے مشین دستی سرا بودتاک او نزدیک گورے گونڈوان پا دستی چرے نگا جنگ بودتاک آئیے گشتگ من و اشیا گشتگ من آہانی کودکی حب پشتا ماہینا سوب رستک کہ دستی بازیں چرے نگا آئیے کوپا گوشک بودتاک وحدی کے نیم شلو نگی لہنت کا گوڑا آئیا زک زک کے مشینی ہو چا گدوچی زران زور تو بازارے گودا زک زک کنگا لگ گئے قریشی زک زک پھر جنک
دوچ ارچی کے آئیے رسد آسرائی نکت چش کے ماہینے 10 ساپتا پمش کا بازارہ زد نام کپ نہ ہی یکا وتی بازارہ بلکہ ہمسائے کے بازار ہوں آئیے را کار رسد ماسی ماہاتون آئیے کمکارت وہ پدا سکیں گشادکار اور راست مہارے مردمیت آئیے چا دگا دگا جاگہاں گوداور تو داد نو آئیے کرا امیچ کار استاد کہ رسگا نہت کو آئیے وتی تروے جنک نازین وتی کرا ہاورتگت کہ آئیے کمک بکا آئیے ناکوزت کے استاد امید کہ شہرہ مشین پولے دکانی استاد دے آئیے وتی گراکانی گود پر جنگا داتا یک روچی امیتا سوچ داد کہ تو پرچہ سنٹرے پچ نکنے چریشہ جنک کار ہوں دربراں حامدنی ہوں کہت وہ ہی میتگا تئی نام ہوں پرشید اگر شرح سرکاری ہت یا کہ کسے ووٹے رندہ ہت ماں ہائیا ہمیں گوشت کنے کہ مارا پا مقیمی سنٹرا چونڈی زمین بیداں او میں سنٹرا کسانے پنڈے ہم بیداں دا کہ ماں وتی کارا شرطر دیما بوٹ بکنے مشین پولے کار من سوچ دیاں زکزکو پر جنک تو سوچ بدے بندہ تا یک بنکی کرائی ہیر کنے کہ سک کم بھی بیت بزن بنداتی کرا پنجا کلداریں او پر جنگے مائی بیس زکزکے مائی چلو مشین پولے مائی شست کلداریں سنٹر 2 بیلا سوچ دیا بھی ہمیں حسابہ میں کار دیما رواں کا پما کار ہوں آہاں بیت جنکوں کار دربراں او مشکل با چونہا یہ کارا دیریں کہ منی دلا بودتاک بلے منا شہر و ذمہ مردم نرستا ماہینہ امیتے ہی گپ سوچ سک دوست بودتا بلے ہائیے گشت من پتا جس کنا بارن چی گوشی ماہینہ وحدی پت جس کت گوڑا ہائیے پتا یک بری ہنگو آنگو کت بلے ماہینہ امیتے بازیں گوشگو سرپت کنگا پد آرازی بود آہاں لہتے کونے مشین زور تو ایک کار بندات کت نو ماہینے گیشتریں وحد گو سنٹرے کارانی دزگٹیا گوزگاہت ہمیں گپ ترانا شمساتون نشتو سر بود آئیا سارا حال داد سارا بی بی آمنہ حال داد آمنہ بالا چے گوشانی پورکنگے جہد کت کہ نوتے پونس گیشتر ماہینہ بوستر کتک امید آئیے ناکوزت کے بلے من اش نکوتا کہ مزنے جنین گو کسانے بچک کیا چوش ہوارو لچوک با منو بنداتا نزان تک اگا بزانتے پرایا مادر وارت کہ منی نشار بودتے بلے رندہ منا کمو شک بودتا کہ شرح جنینی نہیں من پمیش کا یکوی آئیے سرو چاپا بودتا گا بلے ہی سکیں آزمودگیں دوزی بودتا کہ منا دستے ندا تک اما زانا دنیا ہے براتو گوھاری نیز دگا بندو سیادی نیز بیدے ہمیں یکی سڑے تگے سوچا کہ شمایت دارت تو وتی سوچا شرکاں تئی نگاہ سجیں دنیا شر رہیں اگر تئی سوچ حراب بھی بیت گوڑا بزا سجیں دنیا حراب ہے چوش نہیں ہما آئیے پوشت ماندہ تو شد ماں تو سارا اداؤں بے سوب بودتا روانے پا بلوچی وشیں شعر و شاعری یا ہاضمہ کو نبشتہ گوشدارہ کو چارگے واسطہ چینل حلام سبسکرائب بکنے